قال الله تعالى في القرآن الكريم: بسم الله الرحمن الرحيم. إنا أنزلناه في ليلة القدر وما أدراك ما ليلة القدر. ليلة القدر خير من ألف شهر. تنزل الملائكة والروح فيها بإذن ربهم من كل أمر سلام هي حتى مطلع الفجر. صدق الله العظيم. وقال سبحانه وتعالى: خود تعالى عز وجل دو قرآن كريم دد بيجي: إن أنزلناه في ليلة القدر. ليلة القدر، قدر بمعنى دبيجي من بركات ليلة القدر. شبا ليلة القدر سبا إن شاء الله تعالى، سبا ليلة القدر. قدر خود تعالى عز وجل بيجي بمعنى الشرف والتعظيم. قدر بمعنى شرف وتعظيم، أو بمعنى التقدير والقضاء، أو بمعنى خود تعالى تيد التقدير تشتا حكم تيد كي. لأن الليلة القدر يفصل فيها من اللوح المحفوظ إلى كتبة ما هو كائن من أمر الله. شفا ليلة القدر دا خود تعالى تشتيق الكائنات ببي دوي شفا ليلة القدر خود تعالى تمامي أمر قضاء دكي من أمر الله سبحانه في تلك السنة. تشتيق دوي صلاة درباس خود تعالى عز وجل صالح حتى صالكي. شفا ليلة القدر دا خود تعالى دوسيا مخلوقات دنري تسليم ملائكة دكي. من الأرزاق والأجال والخير والشر، رزق أجل خير وشر تمام دشفا ليلة القدر دا خود تعالى عز وجل وان تقسيم دكي. ومما يدل على عظيم قدرها وقتيقو أم لعظامتها شفا ليلة القدر بنرن ورفعة شأنها وخد تعالى قيمتك داي شرفك داي وجليل قدرها وقدر شفاعة القدر قرتيا. أن الله أنزل فيها سورة براسها خد تعالى دحق ويش بيد سورتك سعيد آخستيا. تتلى يتعبد الله بتلاوتها إلا أن يرفع الله الكتاب الحمجيد بين يدي الساعة ومن الصدور والسطور. ولكن متى هي التحديد؟ في عشر الأواخر. أما شفا ليلة القدر كيجان شفا تيدا كس نزاني جغيني خدي تعالى عز وجل قدمها رمضان ديا. لا تختص ليلة القدر بليلة معينة، يعني كس نكاري شفا ليلة القدر تخصيص بكي بشبكة تاني في عشر الأواخر في جميع الأعوام، بل نتقيل فتكون في عام ليلة 27 مثلا، وفي عام ليلة و25، وهكذا طبعا لمشيئة الله تعالى وحكمته. هناك جو علماء ما قلتنا شباب استو حفتاية، وانا قلت يا شباب استو بينجاية. أما رسول أكرم عليه الصلاة والسلام ودليل ذلك قوله صلى الله عليه وسلم: التميسها في تاسعة تبقى فهي السابعة، وتبقى في خامسة وتبقى. پیغمبر گوتیه صلی الله علیه وسلم ده نهاده ده هفتاده ده پنجاده گوتیه araştırmayı بکن. الأرجع أنها في العشر الأواخر گوتیه یا ده دهه تاریده. پیغمبر علیه الصلاة والسلام ده هر ده روجه تاریده نتشو مال الجامعة دما. أن ليلة القدر في العشر الأواخر من شهر رمضان دمها رمضان ده ده هر ده روجه تالي ده مرو تحرير بكي إلا مروجي نصيب إخوة بسليني. وقد أخفى الله تبارك وتعالى خد تعالى عز وجل شفا ليلة القدر مها رمضان ده ونداكر عجبا يكيوي دهيوي بازديوي نبل يامد مها رمضان ده جبو خاطري قو طمامي مها رمضان أم بتاعته عبادة درباس بكن. وقد أخفى الله تبارك وتعالى عن العباد تحديدا ليلة القدر بقطع رحمة بهم ليكثر عملهم في طلب ليلة القدر. حكمة أبو خدي تعالى عز وجل ليلة القدر دمها رمضان دون ذاكر جبو حكمة أبو أم تمامي مهيب طاعته درباس بكن. Bi îbadetê derbas bikin. Fî tilke leyal el fadile bi zikrî we salah di vê şeva di meha Remezanê de ku mero zikrê Xwedê Teala bike, mero li mêj bike we bi dua wel îxtîbat wel buka mero bigirî wel înaba liyezdûde minallahi qurban da ku mero nêzîkî Xwedê Teala Ezze we Cel bibe. Liyezdadu minallahi qurban weliyuksara lehu minallahi thewaba. Lewra di vê meha Remezanê de Xwedê Teala Ezze we Cel mukafatik da vê ummetê go yek bi 30,000 go yek bê hisab û heta ke mukafatê meha Remezanê Rebbil Alemîn dibêjê di hedîsa qudsî de dibê Es-sewmu lî we ene eczî bih. Rojî ji bo min e mukafatê wêne ez ê bidim. Wa asa an yekuna xeyran lehum ey litezdadu ijtihadan fil ibadeti wa talabi wa liannakum iza alimtum tahdidiha bi qet'i fi leyletin muhaddede teweffertum alel ibadati fi tilkel leyle. Eger ku Xwedê Teala bigota teyîn bikira, menê bigota Pêxember aleyhisselam bigota di meha 20 û di roja 27 de ye. Menê temamê îbadeta xwe bihişta, menê di wê şevê de taat ji xwe dêr bikira. Ema Xwedê Teala ev ne got di meha Remezanê de ye, ji yekê wê heta sîhê wê ji xwe re emel bikin, îçtîhadê bikin. Wa taleb we liennekum îza alimtum eger go me zanîbe tehdîdeha bi qet'î fî leyle muheddede go me zanîbe qet'î suret weke go pêxember bigota di filan şevê de ye gelek însana wê meyla xwe berdana ser wê di taetê de tembelî bikirana. والذكر ولا كذلك فعل المتقين فإن النبي الأمين صلى الله عليه وسلم أن الله جل وعلا قد أخبره أنه قد غفر له ما تقدم من ذنبه إلا أنه كان أو رسول أمين عليه الصلاة والسلام. خدي تعالى قنه ويني قهاتبو وياوي بتمام عفو كربو. دقر بي قاصدة بيخمبر عليه الصلاة والسلام كان يقوم الليل حتى تتورم قدامه. بيخمبر عليه الصلاة والسلام لميش ذكر حتى قو كابوكي بيخمبر ورمينا كابوكي ويش طاعته ورمينا. ديام عائشة رضي الله تعالى عنها جي سؤال كر يا رسول الله أفقى تعبت الديخة خدي تعالى قنهي قو تكريا وتبكي عفو كريا. قوت قال أفلا أكون عبدا شكورا ما ونا خوازن قواز عبدك شاكر بملقارسي عظمة ربي إخوة. قال رسول الله صلى الله عليه وسلم أي أمتام دفريد لي بقرن دنا هاد ديازداد دبينجاد دحفتاد أما kesinlikle ne belliye دمها رمضان دي أما تعيين وكسين قطعي تشتك تنيا. فهم رضي الله عنه أن ليلة القدر قد تكون في الإشفاع كما قد تكون في الأوثار من العشر الأواخر في رمضان. وإلى هذه أشار الشيخ الإسلام رحمه الله تعالى. علماء ما قلتنا نقول رسول أكرم عليه الصلاة والسلام اجتهاد كريد هردا روجي طالي ده ونجي هردا روجي طالي شورا بتاع الدرباس بكن. وإذا كان الشهر 30 يوما فيصدق أن تكون في أوطار كما يصدق أن تكون في الأشفاع. وعليه فمن أراد أن يصيب ليلة القدر فعليه أن يجتهد في العشر الأواخر. بيخمبر بيجي عليه الصلاة والسلام ده حق مها شبا ليلة القدر ده يا رسول خدي. قلت يا رسول الله أرأيت إن وفقت ليلة القدر ما أقول فيها؟ قلت يا معيشة يا رسول خدي وقت أزبجهم مها شبا ليلة القدر أزشبكم. رسول أكرم قد دعابك اللهم إنك عفو تحب العفو فاعف عني، اللهم إنك عفو تحب العفو فاعف عني. يا ربي تعافو يا العفو يحزك ما عفو بك. رسول أكرم يعني ازديام عيشر نقو تيدا زحف لميش بك ويا طاعتي بك عشارة كر ببال دعابة. Mero di şeva Leyletul Qedrê de ji xwe re dua bike. Pêxember aleyhi salatu vesselam أن رسول الله صلى الله عليه وسلم كان يستعيد ويعيد يعيد العدة لهذه الليالي المباركة ليدرك ليلة القدر لأن من حرم خيرها فهو المحروم حقا وفيها من يفيد العطاءة ما لا يدري قدره ولا يعلمه إلا رب الأرض والسماوات. Ji xeynî Rebbil Alemîn kes nikare wesfê Leyletul Qedrî bide. Yanî ancak Rebbil Alemîn Ezze ve Cel digel ku Xwedê Teala wesfê wê daye, sûretek di heqê wê de nazil kiriye. Pêxemberê Xwedê Teala ji bo ku ji vê meha hanê mehrûm nemîne, ji wê şeva hanê, kesinlikle Pêxember sallallahu aleyhi ve sellem her dehê talî ji xwe re îhya dikirin. Pêxember dibêje aleyhisselatu vesselam, dibêje ew kesê ku îmanê bînê, îmanê bînê û hesabê xwe ji Xwedê Teala mukafatê xwe bike, Xwedê Teala gunhê wînî ku kirine wê efû bike. Di vê şevê de mero îbadetê Xwedê Teala bike û mero dua bike, îstixfarê bike, ji gunhê xwe vegerê poşman bibê. Xwedê Teala Ezze we Cel di şevek himberê hezar şevî ye. Dibê xeyr xeyru min elfî şehr ayeta Quranê. 1000 meh jî nêzîka 83 sal emrê însan e. Wextê ku însanek ji xwe re îbadetê bike di meha Remezanê de Îmamê Şafiî rehmetullahî aleyh dibêje ew kesê ku Xwedê Teala kerem pê re kir li mêja xwe nî sibihê û eşa bi cemaet kir mutleqa Xwedê Teala nesîbê wî xiste şeva Leyletul Qedr. Xwedê Teala Ezze ve Cel nesîbê wî xiste şeva Leyletul Qedr. Leyletul Qedr dibe sebebê ku mero ji guneha xelas bê. Ema ku mero zar zarê bike li ba Xwedê Teala Ezze ve Cel. قال النبي صلى الله عليه وسلم رسول أكرم دبيجي عليه الصلاة والسلام إن الله ينزل في ليلة القدر رحمة واحدة تصيب جميع المؤمنين. خدي تعالى شبا ليلة القدر رحمة دادخي طمامي مخلوقة دكبن بروي رحمة من الشرق وشرق الأرض إلى غربها الشرق وحتى غرب ويبقى منها بقية. فيقول جبرائيل عليه السلام جبرائيل دبي يا ربي رحمة وتدام من طمامي مخلوقة بحر باكر أما جبر رحمي ما. أتشبكم جي يا رب. دبيجي يا رب بلغت رحمتك جميع المؤمنين. أو إنساني بو لسر وعدي مؤمن بي خدي تعالى الشفا ليلة القدر رحمة جير بحراوي تشينين. جبرائيل عليه السلام دبي يا ربي رحم جبرما. أتشبكم جي. خدي تعالى دبي جي اصرفها يا جبرائيل على الموالد الذين ولدوا في هذه الليلة. أي جبرائيل أو رحمة جبر رحمة ما لوان زارو كيغو إيشب جديا خربونا لوان صرف بك. دقوت وصارت تلك الرحمة لأولاد الكفار وخاصة وهي تجريهم إلى السلام فيموتون بها كما قال موسى عليه الصلاة والسلام في مناجاته سيدنا موسى على نبينا عليه الصلاة والسلام إلهي أريد قربك فقال الله تعالى قربي لمن استيقظ ليلة القدر. حضرت موسى عليه السلام قلت يا ربي يتخواز مزنيزيكي تبم. قو يا موسى إيقو شفالة القدر شيار بينيزيكي منه. وقال إلهي أريد رحمتك. حضرت موسى عليه السلام قو يا رب يز رحمات تخوازم. قو يا موسى رحمام أويقو شفالة القدر شيار بي. لمن يرحم المساكين في ليلة القدر أويقو رحمي المساكين بكي لشفا ليلة القدر ده. وقال إلهي أريد جواد على الصراط كالبرق الخاتف. Hezretî Mûsa got, Ya Rabbî, ez dixwazim siratê derbas bikim weke berqa biharê. Rahmetî lîmen, got ya Mûsa, lîmen teseddeqe leyletil qedr, ew însanê ku di şeva Leyletul Qedr de sedeqê bidê wê sîratê derbas bike weke berqa biharê. Ve qale îlahî urîdu eq'ude tehte zillî eşcaril cenne, Hezretî Mûsa got ya Rabbî ez dixwazim herime cennetê. Li bin darê wan rûnim, ji fêkiyê wan bixwim. Feqale Allahu Teala, Zalike limen sebbeha tesbîhete leyletil qedr. Got, Ya Mûsa, kî got bêjê, Subhanallah welhamdulillah ve la îlahe îllallah Allahu ekber xeyrun mined-dunya ve ma fîha, ji temamê dinyayê çêtir e û Xwedê Teala wî têxê cennetê, wê ji darê cennetê bixwî. وقال إله إلهي أريد النجاة من النار حضرتي موسى قو يا ربي از دخواجم جهنمي خلاص بم فقال تعالى ذلك لمن استغفر استغفر الله تعالى ليلة القدر إلى الصبح إلى الصبح قو يا موسى كي قد شفا ليلة القدر ذا بأستغفر الله وأزي عفو بكم أزي قنهي تبديل بكم بخيرا وقال إلهي حضرتي موسى قو يا ربي إلهي رداك از رازي بونا تدخوازم فقال الله تعالى ردائي لمن صلى ركعتين ليلة القدر يا موسى رازي بونا م كيغو شبا ليلة القدر دركعت لميج بكي أزي رازي بم. ئیجا فرسەتە گۆ دوێ شەڤا موبارەک دە ئەم ژ خوەرە تاعەت و دوعا و ئیستغفار بکن. وەکا گو ئیمامێ شافعی گۆت رحمة اللە علیه، ئنسانێ گو خوەدێ تەعالا کەرەم پێرە کر لمێژا خوە سبێه و عەشا جامیە و جەماعەتێ کر وی بەحرا خوە ژ شەڤا لەیلەت القەدری سەند. ئەما لەیلەت القەدر د مەها ڕەمەزانێ دەیە. خودێ تەعالا ژ پێخمبەر ر گۆ وندا کر ژ بۆ گۆ ئوممەت ژ خوەرە تاعەتێ بکێ هەر سیه رۆژی ب تاعەتێ دەرباس بکێ. پێخمبەر دبێژێ علیه الصلاة والسلام د حەقێ لەیلەت القدر دە أبواب السماوات مفتوحة في ليلة القدر ما من عبد يصلي فيها جعل الله تعالى له بكل تكبيرة غرس في من شجرة في الجنة. Kî got dibêjê Pêxember eleyhîsselatu wesselam şeva Leyletulqedrî deriyê ezmên vekiriye, rehma Xwedê Teala tê, kî got tesbîhata bikê Xwedê Teala jê re di cennetê de dara diçînê, lew sare rakibu fî zilliha mîetu am la yeqtaha ve bi kulli rik'atin beyten fîl cenne Xwedê Teala her serê tesbîhekî Wan bêjin Subhanallah welhamdulillah ve la ilahe illallah ve Allahu ekber. Xwedê Teala wê ji me re dara di cennetê de biçînê. Got siwarekî bi rehwanî di bin de herê 100 salî xelas nakî. Ve bi kulli rek'atin beyten fil cenne. Her serê rek'atekî xanîkî di cennetê de mine durr ve yaqût ve zuberced ve lu'lu ve bi kulli ayetin min qira'etin gotiye fis salati tacen fil cenne. Her însanê ku li mêj bikî Xwedê Teala Azze we Cel saraya ji wan re cennetê çêdikî, kerpîçek ji zîv, yek ji yaqût, yek ji zubercet, yek ji lûlû ku kes nizanê wesfê wan bidê. Ve bi kullî celsete derecete min derecatîl cenne ve bi kullî teslîmetu hilletu min hulil cenne. Xwedê Teala Azze we Cel di vê şevê de înşallahu Teala bikê nesîbê me we temama. Sibe înşallahu Teala şeva Leyletul Qedrî ye. Leyletul Qedrî bi mana tazîmê, bi mana qedr, bi mana şerefê ku Rebbil Alemîn Azze we Cel di Quranê de wesfê wê da, Înne enzelnahu, kî ku têkiliya Quranê bikê, Quranî xwedî şeref dikê. Quran li Mekkê da ket, Mekke bû şereflî. Quran di êvarê da ket, ew şev bû xwedî qedr. Daket ser Resûlê Ekrem eleyhîsselatu wesselam, Hezretî Muhammed bi Quranê muşerref bû. Quran tiştekî wilo yî cihê ku têkiliyayî bikê, wîna dikê xwedî qedr û qîmet. Em rica dikin ji Xwedê Teala Azze we Cel ku vê şeva Leyletul Qedrî bigerînê xelasiya ummeta Muhammed eleyhîsselatu wesselam û xelasiya me we. Weke ku wesiyeta Pêxember aleyhisselatu wesselam, Ewelen tobe, Ya Rabbî ez poşman im ji heçî gunhê min kirin, xweziya min nekirbana, ez nema dikim, hiqûqê îbada zê vegerînim, ez nema ta zulm û udwaniyê dikim, ez nema bêemriya Xwedê Teala dikim, deriyê Xwedê Teala vekiriye, rehma Xwedê Teala tê. Weke ku diya me Ayşe got, Siq siq vê dua bikin, Allahümme inneke afuwun kerîmun tuhibbul afwe fa'fu anna ya Rabbel alemîn. Em rica dikin ji Xwedê Teala Azze we Cel ku bi rehma xwe, bi kerema xwe rojiya me û mêja me û taeta me we temama û dê û bavê me û mirî û saxê me li ser riwê erdê wan ef û mexfîret bikê, wan têxê bin rehma xwe, bi cennet û cemala xwe şah bikê. Wa axiru da'wana enil hamdulillahî rabbil alemîn. Lillahil Fatiha.